ݙتا کوٹ الحسین۔ اے ابھردے ویلے تے لہندے ویلے جیڑھی سرخی ہے، سرکار امام حسین علیہ السلام دی شہادت کنوں پہلے کوئی سرخی نہ۔ سرکار جیں ویلے شہید تھین، 6 مہینے تائیں پورا آسمان سرخ، آسمان توں رت اٹھیے، سرخ مٹی اٹھیے، ول اے سرخی لہندی، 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 فقط ابھردے ویلے معلوم تھیندی ہے تے لہندے ویلے معلوم تھیندی ہے۔ ہوندی سارا ݙینہہ تے ساری رات ہے، فقط تیز روشنی وچ او ݙسوں رہ ویندی ہے۔ جیں ویلے روشنی مٹھی تھیندی ہے، اوں ویلے او سرخی معلوم تھیندی ہے کہ آسمان روندے، سجھ آہدے کہ میں ابھرداں تے حسین کوں روندے روندے ابھرداں۔ تے جے لہنداں تے حسین کوں روندے روندے لہنداں۔ اس واسطے ݙوپہراں دے بعد کئی درخت ایہو جن جیڑھے کملائے معلوم تھیندے۔ شام دا، صبح دا ݙیکھسیں تے ہر شے تازہ، شام کوں ݙیکھسیں تے ہر شے اداس۔ تے اداس، اداسی پہلے کوئی نہ آئی۔ جݙاں پاک زہرا دا گھر دا گھر اجڑے، تے اوں ݙینہہ دی اداسی ہے۔ اس واسطے کئی حیوانات تے اے غم دا اثر زیادہ ہے۔ مثال طور تے اٹھ، اٹھ جتنی غذا پیا کھاسی نہ روسی، لیکن جݙاں پاݨی پیسی، اڳے اندھاریاں گھلدیاں ہن، لیکن انہیں اچ دھوڑ گردا نہ ہوندا۔ جݙاں چن زہرا نے اپݨے جوان پتر اکبر دے سینوں برچھی چھکی تے سٹی ہے۔ فرمائے، یا دنیا بعدک الوفا، اکبر تیری جوانی دے بعد دنیا چ خاک رہے۔ تے نہ جتنیاں دھاریاں گردا ہوندے۔ کیڑی کمینیاں چیونٹیاں اڄ ݙاݨی والے ݙیہاڑے کھاوݨ پیوݨ چھوڑ ݙیندی۔ حیات الحیوان اچ علامہ کمال الدین دميري نے لکھے، النمل دے لفظ دے تلے لکھے۔ انہیں لکھے جو کئی کمینیاں چیونٹیاں میں ڈبے اچ بند کیتے اتے غذا سٹاں ہا دیگر کوں، ول دیگر کوں آن کھولاں ہا، تو غذا کھاؤ۔ ناویاں لائے محرم دے میں غذا سٹیے، رات 10ویں دی گزری، ݙینہہ 10ویں دے گزرے۔ جیں ویلے شام کھولے، تاں انہیں کیڑیاں غذا کوں ہتھ نہیں لایا۔ انہاں کوں کائیں ݙسے جو اڄ زہرا دا پتر تسا بکھے۔ 40 سال، 40 سال علی عابد رنا، 40 سال علی عابد رنا، اتے اڄݨ بھی رنا تھولا۔ کر تے یاد اوں ویلے کوں جݙاں بیبیاں تکیا اے اولا۔ 40 سال صدقے تھیاں، 40 سال علی عابد رنا، اتے اڄݨ بھی رنا تھولا۔ کر کے یاد اوں ویلے کوں جݙاں بیبیاں تکیا اے اولا۔ ہک پاسے دھوں اندھارا، ٻئے پاسے بھا دا شعلہ۔ ادیبیاں کوں پیا دیگر ویلے رولا، نماز میݙا علاج ہا۔ حسین بانٹ رہے ہیں، نجات لے جاؤ۔